ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. عزیزان محترم، منی عزیزیں براتاں و قابل احترامیں مات و گہاراں، مروچی شمئے خدمتا قرآن مقدس من نہایت ہی یک کسانی آیتے پیش کتا اور ہمیں کسانی آیت بارہا اور متعلقہ شمئے خدمتا منارا مروچی چند اہمیں ہبر پیش کنگی ہیں۔ من امید کناں کہ شما نہایتی صبر و سکون گوما خدائے کلام را گوش دارتاں و منی دعائیں کہ اللہ تعالی شمارا فہمگ توفیق بدنت اور مارا شمارا دوستانا اللہ تعالی وتی احکاماتانی سرا عمل کنگ سعادت نصیب بکن۔ عزیز محترم، خداوند ذوالجلال مئے گو شمئے منعم، مئے گو شمئے محسن۔ خدائے احسانات مئے گو شمئے سرا، انسانانی سرا، تمام ساہدارانی سرا بے شمار انت۔ یک ساعتی بھی اگر خدائے نظر رحمت بٹگلی، ما شما اے زمین سرا پش کپت نہ کنیں۔ مئے زندگی خدائے نظر رحمت محتاج ہیں۔ احسان اور انعام جواب بندہ طرفا چی اے رسگ لوٹی کہ بندہ وتی محسن، وتی خالق، وتی مالک ہر نعمت شکر ادا بکن۔ ہر بندے کہ وتی خالق شکر ادا نہ کن، آ احسان فراموشی۔ ما اگر اللہ تبارک و تعالی نعمتانا حساب کنگا بنندیں، زندگی ختم بی رو، لیکن خدائے احسانات حساب نہ باں۔ بچار، خود اللہ وت قرآن پاک توکا فرمائنی، ارشاد، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ فرمانی، اگر شما منی نعمتانا حساب کنگا بنندے، اگر شمار کنگا منی نعمتانی گا بنندے، فرمانی تے کہ شما زندگی ختم بینتے، لیکن منی نعمتان شما شمار کت نکنے، شما حساب کت نکنے۔ یقیناً بے شمار نعمتاں خداوند ذوالجلال ہے۔ تو آخر کجا کجا نعمت آرا یاد کنے اور بیان کنے؟ مئے تمام زندگی پیدائش آ چی بگر دا موت تک خدائے نعمتانی تہا۔ اور اللہ اے تمام نعمت مارا مفتا داتگاں، بغیر قیمت داتگاں۔ اگر ما خدائے نعمت پہ قیمت گندے، مارا گوشگ بیتیں کہ شما خدائے نعمتانا پہ قیمت بگرے، ما یک نعمتی بھی خرید کت نہ کتگا۔ اے یکے چم خدائے نعمتے کہ داتگے۔ اگر اے چما را خدا ببارت تو تمام دنیا خزانے نا خرچ بکن، ترا اے دولت نہ رسی۔ دنیا ءِ ڈاکٹر کوشش کناں کہ تئی بدصورتی ءِ دور کنگ ءِ واسطہ نقلی چمے تئی ترا بدیاں، لیکن تئی کوری نہ رو۔ آ نور آ چم ءِ توکا پیدا بیت نہ کن۔ ہمے پیما اگر ای خداوند ذوالجلال تئی اشکنگ ءِ طاقت ءَ سلب بکن، ترا کر بہ بنائینی، گڑا تو چقدر تکلیف ءِ توکا بئے، دنیا ڈول جنتیں تو سرپد نہ بئے۔ اگر پروردگار ذوالجلال تئی زبان ءِ حبر کنگ ءِ طاقت ءَ را سلب بکنتیں اور ترا گنگ بکنتیں، تو چتو بزگ بئے۔ غرض کہ اے تئی جسم ءِ توکا خدایا چیزے انعام کہ داتگاں، اگر ہمے نعمتاں نہ تو بچارے ہم، تو اشانی بھی تو شکرا را ادا کت نہ کنے۔ ایشی علاوہ کائنات ءِ توکا کہ چیزے نعمت خدایا تئی واسطہ پیدا کتگاں، آ ہم کم و نیاں۔ ماہ، روچ، استار، گوات، زمین، آسمان، آس، خاک، اے تمام ہرچی کہ خداوند ذوالجلال ءَ پیدا فرمائینتگاں، نعمت ہرچی کہ ہستاں، ایشانی ہم تو شکرا را ادا کت نہ کنے۔ گوشی انسان ءَ را نعمت ءِ قدر ہما وہدی معلوم بی کہ ہما نعمت پچ گرگ بی۔ قدر النعمت بعد زوال النعمہ۔ نعمت ءِ قدر ہما وہدی معلوم بیتے کہ آ نعمت پچ گرگ بی۔ ترا خدایا تندرستی داتا، تو ایشی قدر ءَ نزانے۔ ایشی قدر ءَ تو ہما وہدی زانے وقتی کہ تو بیمار بے۔ ترا اللہ رب العزت ءَ جوانی داتا، تو جوانی ءِ قدر ءَ را نزانے۔ ایشی قدر ءَ تو ہما وہدی زانے کہ وقتی پیر و عاجز بے تو۔ تو ہر چیزے، ہر نعمتے کہ ترا خدایا داتا، مرچی تو آئی قدر ءَ نزانے، لیکن اے نعمت ءَ کہ خدا وقتے کہ کمو کہ پچ بگری، گڑا ترا معلوم بیتے کہ واقعی مزنیں نعمتے بیتا۔ ہمیں گوات چونیں نعمتے اللہ ءِ، اگر اے گوات ءَ را خدا بند بکنتے، ختم بکنتے، تو تمام ساہدار میرنتے۔ زندگی گوں گوات ءَ گوں مئے انسان ءِ، یک سیکنڈے انسان بغیر گوات ءَ زندگ بیت نہ کن۔ اگر اے آپ ءِ چشمیاں اللہ خشک بکاں اور آسمان ءَ چہ ہور مرچنتیں اور تمام چشمہ خشک بباں، دریا خشک بباں، آپ ءِ یک قطرے دنیا ءِ توکا مرسی، انسان تباہ بی۔ تو عزیزان محترم، اے تمامی نعمتانی حق ہمیش انت کہ تو اشانی شکر ءَ را ادا بکن۔ لیکن باز افسوس ءَ گوں ما گوشگ بیتیں کہ چو کہ انسان وتی رب ءِ ناشکریں، کسی چش نہیں۔ مئے گوں شمئے ناشکری ءِ انتہا بیتا۔ وریں ہم خدائیگا اور دیما بھی چہ خدا ءَ تاب دیں رویں۔ خدائے دسترخوان ءِ سرا نان وریں، لیکن انچو حیا نبی مارا کہ ما خدائے دسترخوان ءِ سرا نان ورگیں تو کم از کم خدائے دیما تو بجکیں۔ ہما دسترخوان ءَ ورے، ہما دسترخوان ءَ سوچے۔ ہما تال ءِ توکا وریں، ہما تالا را سوراخ کنیں۔ تو اے چونیں دستورے ما شما زرتا؟ رزق خدائیگا ورگئیں اور انعام خدائے مئے سرا بیگایاں، لیکن اللہ ءِ گوما بغاوت ما اختیار کتا، خدائے دیما جکگ ما یل داتا، خدائے شکر بجارگ ما یل داتا۔ ما امت محمد بہ بی اور مئے اے حالت بہ بی، ما قارون ءِ نماسگ و نئیں، ما قارون ءِ اولاد نئیں نا، قارون ءِ سرا و خدائے لعنت کپتا اگر آ ناشکری اور پلیتی بیتا، لیکن ما تو محمد رسول اللہ ءِ امتی ایں۔ آ بدبختیں قارون ءَ را وقتے کہ خدایا دولت دات، ہمینچو دولت خداوند ذوالجلال ءَ دات کہ ایشی ءِ خزانیانی کنجی اور چابی کہ استے نا، مزنیں مزنیں طاقتوریں مردماں ہما چابی زرت نہ کتاں۔ چابی وقتی انچو بباں کہ پہلوان اش زرت نہ کناں، گڑا خزانہ چنچو بی؟ تو آ بدبختارا و باید ات کہ شپ روچ خدائے دیما سجدہ بکپتینتیں و خدائے ناما خیراتے بکتینتیں۔ تو حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام بھی ہمیں گوشت آئی آرا کہ اے قارون، ترا خدایا تئی سرا احسان کتا، خدایا تئی سرا فضل کتا، خدایا ترا خوشحال زندگی نصیب کتا، ترا بایدے کہ تو ہم خدائے حکمانی دیما بجک اور خدایا ہنچو کہ ترا داتا تو خدائے کمزوریں بندیانی واسطہ دستارا پچ بکن وتی۔ وَأَحْسِنْ كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ، ہنچو کہ خدایا تئی سرا احسان کتا تو خدائے بندیانی سرا احسان بکن۔ صافیں ہبری ات، آئی باید ات کہ فوراً گوشتیں تی جی واجہ من حاضر ہاں، اللہ منا درست داتا اور خدائے حکم دیما منی گردن شکستیں، من اللہ نام ہر چیزے تو بگوشے من تیار ہاں۔ لیکن نا، پیسہ آئی دماغ خراب کتگ ات، دولت آئی دماغ توکا غرور پیدا کتگ ات۔ بلوچی مثالے گوشی، گوشت کہ استے نا گامیشا پچتا۔ بیچارگیں گامیشا بڈے گوشت پری ہمیشیا پچتا کہ لیٹ ورانی سرکپانی ایر کپانی پیداگے۔ ہر کسی کار نے۔ نی اے دولت را بھی ہر کس پجت نہ کن۔ اے دولت مردم دماغ خراب کا، مردم عقلا را خراب کا، مردم دماغ سوچ خراب بی، مردم ہبر انداز بدلی، مردم مغرور بی، مردم متکبر بی، مردم چم بند بیاں پچ نہ بینتے، حتیٰ کہ مردم نہ خدا پجا کاری نہ رسول پجا کاری۔ تو قارون چی جواب دا؟ اے حضرت موسیٰ، وتی واز نصیحتاں یکے ریر بکاں۔ من زاناں کہ تو مزنیں واز کنوک اور نصیحت کنوکی ہے۔ چی گوشے کہ من خدایا ای دولت داتا؟ انما اوتیتہ علی علم عندی۔ اے منی علم، منی دماغ، منی عقل، منی محنت اور منی گویا کہ ہوشیاریا منارا ای دولت مرچی داتا، اے خدایا چہ آسمانا چہ منی واسطہ نہ ریتکا۔ دیتے جواب قارون نے۔ اے چونے جواب ہے؟ اے جواب ہما ایں کہ انسان وقتی کہ دولت نشہ توکا مست بیتے، گڑا اے چمانی سر پردہ کہتے، اے نچاری کہ دیما کئے منی گوما ہبریں اور چے گوشے۔ نبی پرواہ نہ داشتے، خدا پرواہ نہ داشتے۔ اور نتیجہ گڑا چی درست؟ یہ بدبخت قارون تو ہمیں سمجھتگ ات، گوشی، او موسیٰ علیہ السلام، اگر اے خدائی دولتی بیتی، خدائی دادی بیتی نیتی، گڑا ترئی پیسرا داتگا کہ تو خدائے نبی ہے، منے پرچی داتگا کہ من خدائے نامہ بھی نگرن، دیم بھی نشودم۔ تو کہ خدائے نبی ہے، خدائے دوست ہے اور تئی چلہ آس روک نے۔ اور منی گورا بچار کہ دولت فراوانی ہے، ایشی معنی ہمیشی کہ خدائے داد نہیں، یہ منی وتی قابلیتی جو کہ خدایا داتگا، گڑا ترے داتگا۔ عزیز محترم، ممکن ہے کہ لاتی مردم غریباں کہ قارون وقتی کہ ڈنا درسکگا، ایشی وتی اسپا سوار بیتگا، ایشی اسپ زین درو سہرے، ایشی لگام سہرے، ایک وقتی درتکگا پشتا نوکر و چاکر و خوشامدی گون اتاں۔ اے حالتا وقتی کہ درتکگا، گڑا باز مردم چو حسرت و ارمان سرا چارتگا، گوشتگتے، یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون۔ یا لیت لنا اوتی مثل ما اوتی قارون۔ چی گوشتگا؟ کاش کہ مارا بھی ہمینچو مال بیتینتے کہ قارون ہستے، ما بھی ہنچو سیٹھ بیتینتے، مئے گورا بھی ہنچو نوکر چاکر بیتینتا۔ مئے بھی سواری ہنچیں زبردستیں مارا سواری بیتینتے۔ حسرت سرا چارتا ایشاں قارون شان و شوکت کے دیستگی۔ امتحان وقت قارون رسے۔ خداوند ذوالجلال بندیار ڈیل دا، مہلت دا، مرچی سمجھی، باندا سمجھی، پوشی سمجھی، مرچی ہوشا کے، باندا ہوشا کے، اللہ فوراً وتی بندیا گرفت نہ کاں۔ پرچا کہ خدا وتی بندے سر ظلم نہ کن، ظالم نہیں خدا۔ آئی ءَ را مہلت داں کہ شاید سر پر نبی تا باندا سرپد بی، باندا مسئلہ ءَ را سمجھی، باندا ہوشا کئے۔ لیکن وقتے کہ بندہ کہ وقتے ہوشا نہ، بالکل کور بی گڑا فرمائنی ہے، مشو مغرور از حلم خدا، ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ ہاں، مشو مغرور از حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔ خدائے بردباری اور اوپار غلط مطلب مسمجھ کہ خدا ترا مہلت داں تو سمجھے کہ منی ہمی عمل خدایا دوست بیاں۔ نا، اللہ شہمات وقتی کہ لگیتے گڑا ہمیں پیما لگیتے کہ ترا صفحہ ہستی آ چی مٹائیں۔ دیر گری لیکن سخت گری۔ امتحان ات قارون واسطہ۔ چے امتحان؟ خداوند ذوالجلال حکم دا کہ مالدار وتی مال زکات بدیاں۔ مالدارانی سرا مال زکات دیگ فرض۔ حضرت موسیٰ علیہ السلام قارون آرا توار جا لوٹائینتے کہ یہ خدائے حکم اتکا، او تو زبردستیں مالداری ہے، حساب کش وتی مالے گا زکات بدے۔ اور زانے آ زمانے زکات چون بیتگاں؟ مئے گو شمے سرا و خدائے رحمتیں کہ ما محمد رسول اللہ امتیں۔ آیانی ہر چیزے سخت بیتا۔ آیانی زکات صورت ای بیتا۔ زکات صورت آیانی ای بیتا کہ وتی مال زکات حساب سرا بکشاں بیاراں اور برزا یک کوہ سرا ایر بکناں۔ اگر پورا حساب کشتگے و یک آنے بھی کم نہیں، گڑا غیب آ چی یک آسے کہتی، اما مالا را سوچی، بزاں برابر زکات قبول بیتا۔ اگر آسمان آ چی آس نیت کو مالی نسوت، گڑا بزاں آئی خیانت کتا، وتی مالا پورا حساب ایر بکن۔ چونے رسوائی گڑا ہی واسطہ کم گڑا کت نہ کن، اگر کم بکنتی خوار بی، ذلیل بی، رسوا بی، رو کہ تو اڑے پورا حساب نہ داتا، دبچار قبول نہیں۔ اور ادا مئے گورا، مئے گورا خدائے بچار چونے رحمتی کتا مارا برکت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مارا گوشی زکات حسابا شمے سرا مہ ایر کنہ، ایمانداری سرا وتی حسابا بکشے، پدا وتی غریب و چوریانا بدیتی۔ سبحان اللہ۔ پدا وتی غریب و چوریانا بدیتی، آس نئے آسمانا چی نسوچیتی، شمارا من بے پردگ نکناں۔ شمے دیانتداری دنیا توکا اگر کم و کشے، باز کشے، من شمارا ادا رسوا نکناں، ہرچی بی بی قیامت روچا بی۔ ادا پدا مارا وتارا پدا ورگے اجازت ہیں۔ تی برات کہ استی زکات مستحق بدے، تی گوہار زکات مستحق بدے، تی ہمسایگا را بدے، برازتک و گوہارزتکانا بدے، ہرچی کہ غریب و مستحق آئی را وتی زکات پیسیانا مالانا بدے۔ نوشی کہ اللہ کہ ما آسمان آس کارا سوچانی تاکہ کس مرس نہ۔ تو قارون آرا وقتی کہ نصیحت کنگ بی کہ تو زکات بدے، گڑا جواب ہمیں داتے کہ اے حضرت موسیٰ، تو انگا منی سر باتا نہ کپے۔ اگر خدائے داتگیں چیزی بیتینی تھی، گڑا من خدائے ناما داتگا، وقتی کہ خدائے داتگیں چیزی نہیں، من پرچی بدیاں زکات؟ ہاں، نتیجہ یہ درت۔ اشیا دی کہ حضرت موسیٰ علیہ السلام منی سر باتا نہ کپی۔ ہر مجلس وعظ توکا منارا تنبیہ کنگیں اور منارا تاکید کنگیں کہ ای بچا زکات نہ داں اور اشیا را خدایا انچو مال و دولت داتا، اشیا ہر جاگہ منا شرمندہ کتا۔ اچھے بیا ما ہنچیں ترکیبی بکناں، یک ہنچیں راہے برواں کہ حضرت موسیٰ علیہ السلام دگبری منی ناما مگری۔ بچار نی دولت نشہ مردما چو خراب کاں۔ عزیز محترم، اے بدنصیب یک اسکیمے اڈ کنتے حضرت موسیٰ علیہ السلام خلاف۔ لوٹیتے کہ موسیٰ علیہ السلام سرا یک بہتانے بجنت، یک جنیں آدم ذریعہ چی۔ آئی را پیسہ لالچی دا۔ اے پیسہ آنا بزیر اور مجمع توکا موسیٰ علیہ السلام سرا بہتان بجاں، بدکاری ہے۔ آ جنیں آدما ہم چم تہارتاں، زر کہ دیتا، او انچو زر کہ استے منا کدی رستا، پہ دو خبرے گوشگا منا چی بی؟ مجمع توکا حضرت موسیٰ علیہ السلام واز فرمائنگئیں، اے بدبختیں جنیں آدما پادت گوشت کہ مولوی واجہ، اے خدائے نبی، وتی وازا، وتی تقریرا یبرے بند بکاں، یبرے وتی دوشیگیں چادر کہ تی منی لوگا پشکپتا، اے ما یہ بیا ببر۔ مردم حیران بیتا کہ خدائے نبی دوشیگیں شپی جنین لوگا چون گوازینتا۔ حضرت موسیٰ علیہ السلام جلالی طبیعت نبی ہے، تمام بدن آئیے لرزگا لگے، ایر کپ چہ اسٹیج آ چی شو ہما جنیں آدم دیما اوشتات اور گوشتے کہ راست بگو کہ ترا ای سوج کیا داتا؟ جنیں آدم ترسگا لگے اور گوشتے کہ خدائے نبی منا ببخش، من دنیا لالچا ای گپ گوں تو جتگا، من معاف بکاں۔ ای خبیثیں قارون منارا مجبور کتا کہ من تئی سرا بہتان بجناں۔ قارون منارا مجبور کتگا، منا ای پیسے داتگا کہ لفظانا بگوش۔ من شوم بیتوں کہ منا دنیا محبت کور کو اور میں ای لفظ گوشتا، منا ببخش۔ نی اللہ تعالی بارگاہ حضرت موسیٰ علیہ السلام فریاد کنتے، گوشی، اے خدا، انگا تو نشتہ چارے، تئی نبیانی سرا الزام لگگئیں، بہتان بندگایاں، انگا تو مہلت دے۔ فرمائنی، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ ہر ودی کہ خدائے نیکیں بندئی دلارا صدمہ رسیتیں، گڑا آ قوم تباہ بیتی رو۔ ہیچ قوم را خدا رسوا نہ کرد، ہیچ قوم را خدا رسوا نہ کرد، تا دل صاحب دل نامد بدر۔ خداوند ذوالجلال ہما ساعت زمین آرا حکم دا، او زمین، برو قارون درگیج، قارون کجیں؟ او زمین، برو قارون لوگا درگیج کہ لوگی کجیں؟ او زمین، قارون خزانہ کجائی را برو درگیجش۔ اور تو پچ بہ بے، قارونا، آئی لوگا، آئی جنینا، آئی مخلوقا، آئی چکا، آئی مالا، درستا را ایر بہ بر۔ دعا لوٹیتے، ہما ساعت ایشی گری بگی درا، درست شتاں، گر و بگ شتاں، درا بی۔ چاری وتی جسمارا حیران بی کہ چونے بزرگی ات کہ من وش کتی۔ نی حضرت جبریل امین گو کہ شری نی و تو انچو مدت و بیچارہ تو ہچ کارا نیت کی گے، بلے نی کہ تو چو درا ہے، نی آخر ترارا ہزمت کارے لوٹی، تری گورا و ہچ نی، ترا کجا مال دوست بی، من دعا لوٹاں کہ خدا ترا ہما مالا بدم۔ گوشی، منا ہشتر دوست بی۔ ہشتر دوست بی؟ اچھا، من ترا یک ہشترے کارم دیاں۔ حضرت جبریل امین مان ترے پشت ہشترے کہ آئیے لا پر ہشترے کہ اتو زرت آرت کہ آئیے۔ گوشی، بزیر یہ ڈاچی آرا اور من دعا کنا کہ خدا اشی توکا برکت بدم۔ آ بیچارہ خوش بی، گوشی کہ ترا خدا جزائے خیر بداں کہ تو منا مزنیں یک احسانی کو منی سر۔ ادا چی پاد کے سیدھا پدا دومی میتگا رو، ہما گنجے میتگا۔ آئی دست سرایا ککری تو ککری سجے سر ہون کتا۔ سلام علیکم، وعلیکم سلام، بیا واجہ، بیا واجہ۔ منا معاف بکن، گوشی کہ منی کچک منا نیلی، من تی دستاں بھی گپت نہ کناں۔ گوشی من دست گرگ نہ لوٹاں۔ تو سک بزگ ئے۔ گوشی واجہ، منا نہ شپا واب نہ روچا آرام۔ نہ شپا واب نہ روچا آرام، منی حالت ہمش۔ گوشی منا سک بزگ بی تئی سرا۔ تو اگر بگوشے تو من تئی واسطہ دعا لوٹاں کہ خدا تئی یہ تکلیف دور بکن۔ گوشی واجہ دگہ چے منا لوٹی، اگر چشیں کارے تو بکنے۔ تو حضرت جبریل امین دعا لوٹی تو خداوند ذوالجلال اشی سر تکلیف دور کا، اشی سر پٹ رودی۔ پٹ مٹ رودی، نہ گوشے کہ گنجا بیتا، ککرک کچگ مچگ درو خلاص۔ اشی چم روشنا بیتاں، سوزمانی کپت، گوشی خدا من سردیں آپیا کپتو، خدا ترا جزائے خیر بدا۔ گوشی شریں نی ترارا چے مال لوٹی تاکہ ما ہما مال ترارا بدیاں۔ گوشی منارا دوستیں گویا کہ گوک، منا گوکے گوما محبت۔ تو یک آپسیں گوکے کاری دنتے کہ بزیر اشی واسطہ من تئی واسطہ دعا لوٹاں۔ برکت دنتے خدا۔ سیمی میتگا رو ہما کور ء گورا۔ کور بیچارگ شکستی نشتہ معذوریں یک جاگہ یا۔ اے رو گوشی السلام علیکم، گوشی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیا واجہ مو ترا نگندہ نزانہ تو چونی انسانی ہے۔ بیا نزدیکا۔ گوشی تو چی لوٹ ئے بزگ، تو تکلیف ئے؟ گوشی منی بس منا دوئیں چماں خدا روشن بکاں، دگہ من چے لوٹاں؟ تو یہ دعا لوٹی تو اللہ آئی دوئیں چماں روشن کن، چاری جبریل امین آرا انسانی صورت دستانی گری کہ خدا ترا جزائے خیر بداں، تو منی واسطہ یک رحمتی بیتے خدائے طرفا چی اتکے۔ گوشی ترا کجا مال دوست بیتا کہ من ترا بدیاں؟ گوشی منارا پس دوست بی۔ یک آپسیں پسے کاری دنتے، گوشی خدا برکت بداں۔ چند مدت گوست، ہما گری بگی آئی گورا ہمینچو ہشتر بیتاں کہ جنگل ء جاگہ نہ بی، مالدار بی۔ ہشترانی بگانی بگ اشی گورا مچ بیت۔ اور آ گنجا آئی گورا و ہمینچو گوک اور ہمینچو گویا کہ کاہیگر مچ بی کہ آئی ہم واڑ توکا جاگہ نیستا، شیر ورگ انت، بہا کنگ انت، عیش کنگ انت۔ آ بیچارگیں کور کہ استیں آئی گورا بھی پس سک باز بیتاں اور آ ہم بیچارگ وتی جاگہا خوشنود ات۔ خداوند ذوالجلال حضرت جبریل امین ء گو کہ نی تو پدا ہما شکل ء، ہما صورت ء کہ تو پیش ء شتگے، ہما صورت ء برو، نی سئیں بندے ء منی امتحان بکن۔ گوشدار منی عزیزان محترم، انسان حالت ء را آتک۔ پیسرا پیسرا ہما مردے گورا کہتے کہ آئی ء گر و بگ بیتا۔ نی آ سنتے، آنی مرچی حبری ہے، کلدار آئی ء چش نہ کتا۔ حضرت جبریل امین کہتے گوشی، السلام علیکم، جواب نہ دا، علیک نگری دیما اودا تاب دا۔ پرچی؟ دیتی گوشی، اڑے پکیری اتکا، کمبختیں پکیر و نیلا مارا اتکا زنا پنڈگی لوٹی۔ ای پدا دیما مانترے گوشی، السلام علیکم، گوشی، ابرے ترا گوشتوں وعلیک نہ زن، چی 10 برا بگوشم؟ ہاں۔ شاباشیں ترا بابا۔ کہری کپائی دنیا، دنیا چونے خرابیں چیزے۔ حضرت جبریل امین زور زبردستی نہ گوشتی بیا بنند، وت نشت آئی دیما۔ گوشی، ما یک مسافرے آں، منارا باز تکلیفیں۔ او من یاد ہے ہما زمانہ انچو سال پیسر میں ادا اتکگوں، ترا گر بگ بیماری بیتا۔ او منا پجا بیار، ما ہما مرداں کہ من دعا کت کہ خدایا تی بیماری بو، اور من ترارا یک ڈاچی داتگا، آئیا مرچی ترارا خدایا تی سرا رحم کتا۔ من مرچی سفر انگو درتکگوں، من باز تکلیفاں، من گو تئی گورا مان تراں، یک ہشترے پچ گراں تاکہ وتی ملکا میتگا برساں، تئی گورا یک ہشترے کی امیدا ما اتکگوں۔ گوشی زبان سنبھال ہبر بکن۔ منا گر بگ بیتا، واب تو دگری بیتا۔ گر بگ منی دشمنانا بی بی۔ ا دگری بیتا تو بلتگے۔ من اصلا چی چو درا سلامت بیتگوں۔ اے مال منی پت پیرکا چی من مالداری بیتگوں۔ تو کجا منا استر دات؟ اور اے انسان، انسان وقتی کہ کمکے بی آہی کہ وقتی کہ آسودہ حال بی، وتی گوستگیں زندگی ءَ بے حال کن، درستان فراموش کن۔ لیکن اے بدبختاں نزانت، آئی ءَ سمجھے مردمے، پنجابی کارتے کہ ہمائیں، بلے اے نزانتے کہ اے منی امتحان اے، اے جبریل اے۔ تو گوشتی، شریں بابا، منا معاف بکن، ما چہ گلتوں۔ اگر واقعی تو آ گری بگی نہ اور اے اشتر من ترا نہ داتگاں، اشی برکت منی اشترا چہ نہ بیتا، گڑا و منا سے ترا تئی گوما کار نے، لیکن اگر تو ہما مردے، گڑا من پدا وتی دعایا واپس دیراں، من گوشاں خدا پدا ترا گر و بگ بدیاتی اور ما ہما مالا پدا لوٹاں کہ خدا منا واپس بکنتی۔ ہما ساعتا ہرچ اشترے کہ ہستتاں درو لیٹت مرتاں۔ اور اشی تمامی بدن توکا گر و بگ درت کہ لگے پدا پریات کنگا۔ گوشی منی سرا بزگ بکن، گوشی تو وتی سرا وت بزگ نکو۔ تو گری بگی نہ بیتگے، تو پت پیرکا چی مالدار بیتگے، ہاں؟ اے حالت انسان ہے۔ پدا شت گنجا ءِ گورا۔ ہاں، گنجا، آ گنجا نہیں، سنٹے۔ نشتا وتی بوپ و گالیچیانی سرا، شریں شریں میدے لونجانا کہ اے زمانے نوجوانانی میدانی پیما۔ نوکر چاکر خدمتگار اوشتاتگاں، اشارہ سرا چلیم آرگیں، اشارہ سرا پاد پرنچک بکائیں، دولت کے بھی بو، دولت کمبخت خراب ہے نا، بو کے مردم دولت لگی، گڑا ہر کس وت کے خدمت کا، غریب و بو کا یہ کس دوست نہ کا۔ شگو السلام علیکم، چارتی تو یہ بڑی بد بدوشی۔ وعلیکم السلام۔ نگوشی بنند، تی لوگا مسافری اتکا؟ ہاں، خیر ہے۔ گوشی، بلے من دم پر کنگا بل، وت نشت۔ شما پجا کارے؟ اے نگوشی، من ترا نزانا۔ منی گورا ہزار مردم روت کہ نزانا تو کئے۔ گوشی، خیر ترا یاد نبی، بلکہ اینچو سال پیسرا ما اتکی تو تی سرا پٹ پر نیستا، بازیں کچینگا تو تی سر ریش کتگا۔ گڑا ما اتکو اور منی دعایا چہ تی سر بیماری شو اور پدا من ترا را گوکی آپسیں دات، مرچی تو بچار چتو اللہ فضلا چہ آسودگے۔ من ادا مرچی سفر ء سر منی کپتا، من گوشت کہ من دیما روگی منارا، من یاد ات کہ تئی لوگ ہمدیں، اچ من تئی گورا چہ یک گوکے پچ بگراں، راہ شیرانی بھی وران کناں، کدی دمبراں سوار ہم بہانے، وتی میتگا بروان برساں۔ گوشی، بچارو، ہرچی گوشے بگوش، لیکن اے گپا مجا، من گنجا بیتگوں۔ من کدی گنجا بیتگوں؟ اور ترا من ہمیشہ مروچی گندا۔ مرچی ہمیشہ من ترا را گندا، تو اتکے، تو کدی منی گورا اتکے؟ گنجا بباتا منی دشمن، گنجا بباتا منی پلانا، تو منا گنجا گوشے۔ دپا سنبھال، ہبر بکن۔ ارے پلانی، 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 ہم نانوار مچ جانا۔ ارے من گنجا بیتوں؟ شو نا واجہ، تو کدی گنجا بیتی؟ تو گنجا بیتگے؟ ایشا بل گوشی، یہ دگہ مردے زانا بیتا۔ اور باقی پش کپتا یہ مال۔ او من پلانی ءِ نماسگ نے، ارے مرداں، گوشی، ہو، تو پلانی ءِ نماسگ ئے۔ یہ ہمائی میراث نے منا گونے، گوشی، ہو، یہ درو بس وروک وانچو گوشی۔ راہ گر گوشی وتی گبرو، ہر کس کئے بس چم نے منی مال سر سک۔ اللہ ترا پیشی حالت کو کا واپس۔ ہما ساعتا مید کپگا لگتا۔ لڑان مید رچگان۔ یہ وہ حیرانی مید تو رچگان۔ پدا آئی سر کسے بالکل چو تیجگ پیما صاف بی تو لگے کچینگا، نی کچینی کچینی پدا ہما خوری مرتو۔ گوشی نا پرواہ نی، تو گنجا کدی بیتگے؟ تو وہ نادرا نہ بیتگے۔ اودا چہ نوکر آتک گوشی، واجہ تی تمامی گوک ہرچی کہ جنگل ءَ چرگا شتگے تاں، دو لیٹت مرتاں، بس دردی ءَ گپتاں، بارش چہ بلائے۔ حضرت جبریل امین چدا چی بی پاد اتک۔ روانہ بی کجا؟ سیمی میتگا شو کہ ہمودا بیچارگیں کور نشتگا۔ اے کہ دورا چی کہ انچو ظاہر بی، آ کور چم کہ کپتنت، پرچہ نی چم روشنا نشتگا آسودگیں۔ دیتے کہ اے ہما مردیں پیداگیں کہ آ روچی منی گورا اتکگا۔ پاد اتک۔ پاد اتک دیمے شو۔ پیش چریشیا کہ آ سلام بدا، اے وت سلام دنتے، گوشی، واجہ السلام علیکم، بیا، بیا، تو انچو مدتا کجا بیتگے؟ گوشی، تو منا پجا کارے؟ گوشی، ما پیسرا کور بیتگوں، بلے رندا نی و کور مو نیا۔ من ترا چون پجا نیاراں؟ مرچی اگر من گندگایاں، تئی دعائے برکتا چی۔ مرچی اگر ما چو آسودیں زندگی گزارینگا، مرچی تئی دعائے برکتا چی، من ترا چون فراموش کناں؟ من و ہمے شوہازا بیتگوں کہ کدی ترا دچار بکپاں۔ باز عزت سرا نادینیتی، گوشی، تئی چے خدمت بکناں، چے ورگ تی واسطہ؟ گوشی، پسی بکشے۔ گوشی، نا، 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 تکلیف مکن، فرشتہ و ہچ نہ ورنا۔ تکلیف مکن، منی واسطہ پس مس مکش۔ ما اتکگوں کہ منارا دیما جلدی روگی۔ منارا یک پسے بدے، شیری، تاکہ من زیرانی وتی گوں من برانی، اگر من وقتی کہ شدیگ بن، شیراں دوشاں ورا۔ گوشی، یک پسے ءَ چی بیتی؟ بیا اے منی رمگ توکا ہمینچو دوست کنے بزیر۔ منی و نہ آئی، یہ اللہ داتگاں، تئی دعائے برکت۔ نی حضرت جبریل امین ءَ گو کہ تئی مال ترا مبارک بہ بی، تئی صحت ترا مبارک بہ بی، تو امتحان توکا کامیاب بیتے۔ من مردمے نیاں، من جبریل امین آں، اور تئی دوئیں ہمراہ آ فیل بیتا امتحان توکا، پدا دوبارہ تباہ بیتگاں۔ تئی سرا خدائے نظر رحمتیں، خدایا تئی شکر نعمت کہ تو ادا کتا، خدا ترارا ای نعمت قائم بداری تئی۔ عزیزان محترم، اے انسان فطرت، لیکن اسلام ہمارا یہ تعلیم داتا کہ نا، کہ مارا باید ہے کہ ما ہر نعمتی سرا خدائے کا شکر ادا بکنیں۔ فرمانی، اعملوا آل داؤد شکرا وقلیل من عبادی الشکور۔ اللہ تعالی فرمان کنگے کہ اے حضرت داؤد علیہ السلام لوگ مردماں، شما منی شکرارا ادا بکنے، زبان گوما فقط نہ، بلکہ عملی صورتا۔ عملی صورتا، عملاً منی شکرارا ادا بکنے۔ تو عملی شکر چی ایں؟ زبان شکر ممکن ہے مردم بکنا نا؟ چی؟ زبان و درد نہ کن، شکر ہے اللہ۔ نہ، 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 اے شکر نہیں۔ پہ اے لفظ گوشگ شکر ادا نبی، شکر ہے پروردگار، نہ، عملاً شکر بکن۔ ترا خدایا صحت و تندرستی داتا، آئی عملی شکر ہمیش کہ پنچ وقت خدائے دربار برو، سجدہ کو کہ ترا ایر کا نماز بوان۔ رمضان ماہ روچگ بدار، تی صحت و تی بدن شکر ہمیش۔ ترا خدایا مال داتا، ایشی شکر ہمیش کہ خدائے ہما بندہ کہ شکست حالا اشانی مدد بکن۔ اے شکر نعمت ہے۔ صرف زبان گوما شکر کنگا چہ شکر ادا نبی۔ پمشکا فرمائنی، اعملوا آل داؤد شکرا۔ اے اولاد داؤد، عملاً شکر بکن۔ وقلیل من عبادی الشکور۔ فرمانیتے کہ عملاً منی شکر گزاریں بندیانی تعداد باز کم بوت۔ کسے بندہ باز کم بکاں کہ عملاً منی شکرا را ادا کناں۔ تو حضرت داؤد علیہ السلام آرا ادا خطاب و ہمائی اولادان ہے، لیکن قرآن توکا یہ قصہ بیان کنگے مقصد اشی کہ گوشاں آئی آرا اور محمد امت وتی گوشاں پچ بکن۔ گوشاں آئی آرا نشار نہ گوشاں، گوشاں جنکا تاکہ نشار بسمجھی۔ عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام یک ہنچیں زبردستیں نبی گوستا کہ خدایا آئی سر باز احسان کتا بیتا۔ حضرت داؤد علیہ السلام ہما مردم انت کہ خداوند ذوالجلال آئیارا و آئی چکارا دوئینانا حکومت داتا بیتا۔ آئی چک نام حضرت سلیمان علیہ السلام، آ ہم آئیارا بھی حکومت داتگی، حضرت داؤد علیہ السلام آرا بھی حکومت داتگی۔ پیشا حضرت داؤد علیہ السلام بیتا، آئیا چہ رندی سلیمان علیہ السلام بیتا۔ اور پدا دگہ یک نعمت خدایا اشانا اے داتا بیتا کہ اشانا جانورانی زبان اشان سرپد بیتگاں کہ جناور چے گوشن، جناور چے گوشن۔ اگر کچک راشتا تو سرپد بیتگاں کچک چے گوشگاں، اگر مرگ بانگ داتا تو سرپد بیتگاں کہ مرگ چے گوشگاں، اگر ہرا سرتا تو سرپد بیتگاں کہ ہر چے گوشگاں۔ تمام جناورانی زبانا اے باخبر بیتگاں، اے معجزہ بیتا اشانی۔ نی بلوچی مثالے گوشی، اسپا وتا نال کو، کرکا گو ہم وتا نال کن۔ حضرت داؤد علیہ السلام جانورانی بولی ء زان، یک گنوکے درک ات، واجہ منا بھی دعا بکن کہ من بھی جناورانی بولی ء سرپد بیں۔ ارے تو نی بنئی کاں، نا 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 واجہ، منی واسطہ دعا بکن، من بھی کمو سرپد بباں۔ بخیل مبے واجہ، شما واجہ بخیل تو شما نبی مارا نا۔ ارے بنند بچا چو مکن، گوشی نا واجہ، بخیلی مکن۔ تو یک دعائی بکا، من بھی جناور بولی ء سرپد بباں۔ ارے بابا، اے نال تئی کار نہیں، ما پجتا، اے تو کرکانی کار نہیں۔ گوشی نا، تو زانے لیزگی مردم بیچارگیں حضرت داؤد علیہ السلام سک تنگ کو۔ دعا کتے کہ اے اللہ، ایشی را جناورانی بولی ء سرپد بکاں، منی سرا و نہ کپی۔ خدا ء دعا قبول کو۔ گوشی برو بابا، خدا ء منی دعا قبول کتا، نی تو سرپد بے۔ سیدھا وتی لوگا ات، سبارگ ٹیم ات۔ جنینا ایشی سبارگ ایر کتا۔ وارت ہلاس کو۔ مولد ء زور دسترخوان ء را ہڈ مڈ بوروک موروک چست کتاں، ڈن ء دروازگ ء دپ ء ریتکاں، تو دروازگ ء دپ ء کچک بھی درکنان آتک، مرگ بھی درکنان آتک۔ مرگا گو کہ او کچک، تو بل اشاں کہ من وراں۔ اشی نا، من بھی شدیک کن، من ترا نیلاں۔ اے سرپد بی، ایشی مزہ آت، ایشی نزدیک آت، گوشدارگا لگے۔ مرگا گو کہ تو مرچی منی سرا بزگ بکا، من سک شدیکا، اینچو نیاں کہ تو برے۔ اشا منی واسطہ یلو بدے، باندا تو موج کنے۔ باندا من چے موج کنے؟ گوشی باندا واجہ غلام میری۔ باندا واجہ ہر میری، ہر، پیسرا ہر میری۔ باندا واجہ ہر میری، گڑا ہر جونا من و نزدیک شت نہ کنا، تو سندھ پر سجے روچا۔ گوشی بچار دروگ نہ بندے، گوشی نہ، من کدی دروگ بستا۔ گوشی شریں، اچ مرچیگیں نہ تو بر، من باندا ہرے واسطہ نشتو۔ وقتے کہ اے مردا اشکت کہ باندا منی ہر میری، گوشی او، یہ 1000 کلدار ہرے میری، من تاوان بی۔ گرا کہ در گیگتے ہرارا پہ 700 800 روپے با کتے، گوشی بلے ہمائی گردن سوار بی بی، من پرچی تاوان مصیبت بڈا کناں۔ بچار گوشی حضرت داؤد علیہ السلام گوشی بولیا مسک، پرچی مسک کا؟ مسک کسی ہوں تو منی ہر مرتگا۔ دومی روچ کی بی، پدا ہمیں ورگ سرا، دسترخوان سرا، پدا ہمیں ٹینگا چہ برت ڈنا ریت کن۔ نی کچک چہ زہرا پرن پیدا دے۔ کروس ہم اتک، مرگ بیچارہ۔ مرگا گو کہ مرچی انگا منا بل ما وراں۔ گوشی برو مزنی دروگ بندی ہے تو۔ بیا کہ واجہ غلام میری، غلام ہر میری، ہر وہ واجہ باپ۔ ما ہما زکین شدلاپاں، مرچی من ترا نیلاں۔ گوشی، منی ہبرا بغیر مرچی انت منی سرا بزگ بکن، باندا واجہ غلام میری ادا منجل لین بے انتی، ہما دعوت و بنڈارا بی بی۔ گڑا ہر کچکے لاپ سیر بی۔ گوشی، نا، تئی سرا من بھروسہ نہ کناں، تو دروگ بندے۔ گوشی، منی ہبر سرا بھروسہ بکن۔ شریں، گوشی، مرچی ما انگا ترا یل دیں، برو تو برش۔ اے مردا کہ اشکو کہ منی غلام میری، گوشی، ہو، 5000 کلدار منی غلام۔ اے ہم میری۔ زرت یک گراکی شواز کتی و غلام آرا بی ہزار ڈیڑھ بہائی کو۔ خوش بی، گوشی، شگرے کہ من یہ زبان سکت، من تاوان اچی بچتو۔ سیمی روچ بی۔ پدا وقتی کہ دسترخوان بوروکانی سرا پدا کچکے اور مرگے جنگ بی۔ نی کچک مرگا نزدیکا نیلی، ہم نرک کئے درکنان رو گلینی تے۔ گوشی، بابا، منی ہبرا تو گوش دار۔ گوشی، تئی ہبرا نی من گوش نہ دارا۔ اے دو روچے تو منارا شد لاپ کتا۔ دا ہر میری ہر بہائی کو، غلام میری غلام بہا کو۔ گوشی، بلے تو مرچی آخری گپا منی گوش بدار نا، باندا و ہنچو بیتے کہ دا بے شمار دولت بی۔ اب وہ چی بی، چی دروگی بندے بارے، باندا چی بی؟ گوشی، باندا واجہ جند میری۔ باندا ادا منزل لین بینت، موج بکا۔ ایشیا کہ اس کو باندا من میران، ایشی ٹیلگ درت کا۔ نی من وتا کجا بہا بکناں؟ ہی دل من سرا شیئر سوت، ہی رچگیں درک، بتچ برو حضرت داؤد برا۔ واجہ علت کا منی واسطہ۔ گوشی، چیا؟ گوشی، دا چشیں چشیں گپے۔ گوشی، کمبخت من ترا نگو مسک بولیا۔ ای بولیا مسک خدایا کہ شمارا کہ چیر داتگا این گپ آئی تو کا مصلحت ہے تو ہرو برو اتکے کہ منا من بھی سکا۔ ارے بابا، ای نال ما پجتگا تو کڑکی ترا کار نہیں۔ گوشی، نا۔ نی اللہ ء گورا دعا لوٹتی، اللہ تعالی فرمان کو کہ اے حضرت داؤد علیہ السلام، من کے وقتی کہ یک بندے سرا منارا مصیبت آرگی تو پیسرا من آئیے مال سرا کارا۔ من گوشاں بلے آئیے جند ببچی، آئیے مال سرا تاوان بکپی، آئیے سر سرا مکپی۔ من لوٹت کہ ایشی مال سرا تاوان بکپی۔ ہر بی شہر بہا کو۔ نی من گو شریعت غلامی ہستیں، تی غلام سر مصیبت بکپی، بلے جند سر مکپی۔ ایشی غلام بھی بہا کو، نی و ایشی جند سر مصیبت کہتے، پرچہ من گوشا پیسر مال سر بکپی، مال نی ایشی را نیستی، نی سر سر پیدا۔ ایشی بگو دیگه راہ نیستی، برو توبہ بکن۔ باندا ملک الموت کہتی دروازے دپا تی روح کن۔ حضرت داؤد علیہ السلام حال دا، گوشی، او ہو ہو ہو، توبہ تو، من پرچی بولی سکے۔ نی ہمودا پریاد زاری کنانا کہ جنین گوشی، من پر دے دیدا۔ چی گوشی، باندا من مرا۔ اور یہ دومی روچ مرت ہوں۔ تو حقیقت اشی عزیزان محترم، حضرت داؤد علیہ السلام خدایا مزنیں انعامات داتگے تاں، چما انعاماتاں چی یکی جانورانی بولی سرپد بے۔ خدایا مزنیں فہم و فراست داتا بیتا حضرت داؤد علیہ السلام آرا اور حضرت سلیمان علیہ السلام آرا، اور اشانا حکم داتگی کہ شما منی شکرا را ادا بکنے۔ حضرت داؤد وتی زندگی ہمیں ڈولا بنائینتا بیتا کہ اشی لوگ توکا 24 کلاک توکا یک ساعت چشی نہ بیتا کہ لوگ کجا مردمان چی خدای عبادت نہ کن۔ یا جندی عبادت کنگے، یا جنی عبادت کنگے، یا چکی عبادت کنگے، 24 ساعت اشاں انچو بہر کتگے تک یک ساعتی بھی خدای شکر اور عبادت گزاری آچے لوگ مردم خالی نہ۔ ہنچی خدای نبیت۔ تو آ مارا بھی ہمائنی ذریعہ چی حکم دے گے اللہ تعالی کہ مارا بھی بایدے کہ ما شکر بکنی۔ اور ای شکر کنگا ما خدای سرا احسان نہ کنی۔ ومن شکر فإنما یشکر لنفسه۔ ومن شکر فإنما یشکر لنفسه۔ ہر مردمی اللہ فرمائنی منی شکرا را ادا کنتی، آئی فائدہ آئی وتی جندا رسی۔ منا نہ رسی فائدہ، فائدہ آئی وتی جندا رسی۔ آ فائدہ چی ایں؟ فرمانی، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ فرمانی تے کہ اگر شما منی شکرا را ادا کنتا تو من شما را انگا گیشتر نعمت دیں۔ شما ہرچند منی شکرا گیشتر ادا بکنے، من شما را گیشتر نعمت دیاں۔ لیکن اگر شما کفر کو، ناشکری کو، گڑا منی عذابا چہ بترسے کہ من چو دیگ زاناں، من پچگرگ بھی زاناں۔ اللہ فرمانی، من دیگ زاناں، انچو من پچگرگ بھی زاناں، گڑا منی ہما گرفتا چہ بترسے۔ تو شکر، نعمت شکر ادا کنگا چہ اللہ نعمتا را زیادہ کنت۔ تو عزیز محترم، دستانا ما شما وتی دعائے گا چست بکنیں۔ اللہ کریمیں بارگاہ چہ انشاءاللہ دست خالی واپس نہ بنتیں۔ خدا مزنیں کریم و مہربانے، اللہ تعالی مئے دعایانا وتی مہربانی آ چہ قبول بکنتیں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام۔